قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم، كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم، ونحن على ذلك لمن الشاهدين، والحمد لله رب العالمين. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما كثيرا. منی انتہائی واجب الاحترام، قابل عزت و شرفیں دوست و واجہاں، رمضان المبارک ءِ دومی جمعہ ایں و دومی عشرہ انت۔ اللہ تبارک و تعالی مارا شمارا رمضان المبارک ءِ قدر و منزلت ءِ پجاہرگ ءِ توفیق عطا بکاں۔ رمضان المبارک و آئی ءِ روچگ مسلمانانی سربرا اللہ تبارک و تعالی فرض قرار داتگا۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم۔ او ایمان والہاں، شمئے سربرا روچگ فرض قرار دیگ بوتا، انچوش کہ گوستگیں امتانی سرا روچگ فرض قرار دیگ بو۔ اسلام ءِ بنیادی رکنانی تہا روچگ یک بنیادی رکنے کہ بے اشیا انسان ءِ ایمان، آئی ءِ اسلام کامل نہ بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام ءِ پنچ ہنڈال و پنچ بنیاد، پنچ ارکان بیان فرمائینت۔ آیانی توکا یکے رمضان المبارک ءِ روچگانی دارگی۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ روایت کا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائینت، بنی الاسلام علی خمس، اسلام ءِ بنیاد اللہ پنچ ستون ءِ سرا، پنچ تمب ءِ سرا، پنچ رکن ءِ سربرا ایر کتا۔ شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ۔ اے پنچیں رکنانی تہا اسلام ءِ اولی بنیاد ءَ کلمہ شہادت اِنت۔ اللہ ءِ وحدانیت و ربوبیت ءِ اقرار، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت و رسالت ءِ تسلیم کنگ اِنت۔ اے بنیادی اسلام ءِ رکن اِنت۔ اسلام ءِ بنیاد شہادتین ءِ سربرا ایر اِنت۔ دومی نمبر ءَ فرمائینت، و اقام الصلاۃ، اسلام ءِ دومی رکن، دومی بنیاد آ پنچ وقت نماز ءِ برجا دارگ اِنت۔ سیمی بنیاد، و ایتاء الزکاۃ، اللہ ءِ نام ءَ وتی مال ءِ زکات و آئی ءِ گریبانی حق کشگ و دیگی۔ و چارمی بنیاد، و حج البیت من استطاع الیہ سبیلا، اللہ ءِ بیت و اللہ ءِ لوگ ءِ زیارت کنگ اگر کسی ءَ گنجائش ءَ۔ پنچمی بنیاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائینت، و صوم رمضان، رمضان المبارک ءِ روچگانی دارگ۔ اے اسلام ءِ بنیادی ارکاناں چہ یکے۔ بغیر رمضان ءَ، بغیر روچگ ءَ انسان ءِ ایمان مکمل نہ بی۔ بغیر رمضان و بغیر روچگ ءَ انسان ءِ اسلام مکمل نہ بی۔ بغیر رمضان و بغیر روچگ ءَ آئی ءِ دین مکمل نہ بی۔ مکملیں دین ءِ توکا اللہ تعالی رمضان المبارک ءِ روچگ مان کتگاں۔ آ مردم کہ روچگانی تہا سستی کناں، آ مردم کہ رمضان ءِ بے احترامی کناں، آ مردم کہ رمضان المبارک ءِ روچگاں وراں، آ گڑا وتی اسلام و دین ءِ خیرا بلوٹاں۔ پرچا روچگ رمضان المبارک ءِ آ بنیادی رکن اِنت۔ یک صحابی چہ نجد ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ آت۔ آئی ءِ مود شنگ و شانگ اتاں، دور دراز ءَ چہ اتکا۔ صحابہ فرمائنا، حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ آئی تنا منو منو آواز ما اشکو، آئی گپاں سرپد نہ بوتاں۔ ودی کہ اے نزدیک آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا، فإذا هو يسأل عن الإسلام، ما اشکت کہ آ اللہ رسول دین اسلام بابت جست کنگا۔ دین اسلام گوشاں چیا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، خمس صلوات فی اليوم واللیلہ۔ اسلام گوشاں روزانہ شپ و روچ پنچ نماز وانگ، اللہ عبادت کنگ پنچ رندا، اشیارا اسلام گوشاں۔ ای شخص جست کو کہ هل علی غیرها، او اللہ رسول، ای پنچیناں چی گیش منی سرا دگہ نمازی فرض کنگ بوتا یا نا؟ پنچاں اگہ نا چدو گیش ہست یا نا؟ واجہ فرمائت، لا الا ان تطوع، کہ تئی سرا پنچی نمازاں چی گیش دگہ ہچ فرض کنگ نہ بوتا۔ نماز ہمے پنچیناں، آ اگر تو گیش وتی نیمگا چی وانگ لوٹے، اگر تو نفل وانگ لوٹے، اگر تہجد وانگ لوٹے، اگاں اشراق و اوابین وانگ لوٹے، آ تئی واسطہ نفلاں، آ باعث اجر و ثواب۔ فرض تنا ہمے پنچیناں۔ پدا جستی کو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وتی مال زکات دیگ، اے اسلامے۔ اللہ اگر ترا گنجائش داتا، وتی مال زکات بکش، تئی سرا فرض کنگ بوتا۔ ایشی جست کو کہ هل علی غیرها، کہ اے فرضیں زکات چی ابید منی سرا دگہ مالی حق فرض کنگ بوتا یا نا؟ واجہ فرمائت، لا الا ان تطوع، نہ، تئی سرا تنا ہمے زکات فرض ہے۔ اگر تو وتی نیمگا چی صدقہ دئے، خیرات کنے، نفلی حسنات کنے، آئی ثواب اجر رساں، بلے فرض تنا ہمے سال توکا ترا وتی مال زکات دیگ۔ دیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اسلام سیمی رکن و صوم رمضان، کہ رمضان المبارک روچگ ترا دارگیا، اے اللہ نیمگا چی فرض کنگ بوتگا۔ ایشا گوشت کہ رمضان علاوہ دگہ روچگ منی سرا فرضیں ہست یا نے؟ واجہ فرمائت، لا الا ان تطوع، کہ نا، ہاں، البتہ اگر تو نفلی روچگ دارے رمضان علاوہ، آ تئی واسطہ اجریں، ثوابیں، بلے فرض تنا ہمے رمضان روچگاں۔ اے شخص پشت ماندا او گشگ لگے کہ واللہ لا ازید علی ھذا، کہ خدا قسم ہے، من نہ اشانی سربرا گیش کئیں، ولا انقص من، نہ ما اشاں چی کمی کئیں۔ ما اشاں چی نہ گیش کئیں نہ کمی کئیں۔ یعنی ہما وڑ کہ اللہ منی سرا فرض کتگاں، ما اللہ فرضانی توکا کمی و کوتاہی گیشی وتی نیمگا چی نہ کنی۔ وھدے ایشی پشت ماندا روگ لگے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ افلح ان صدق، اگر اے مرد راست گشگائیں، اے وتی گپے سرا پکا و سچائیں، گڑا یقیناً اے انسان کامیاب بو۔ اے کامیاب بو دنیا و آخرت تہا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائینیت کہ یک اعرابی دیہاتی صحابی، بدوی جنگل دیہاتی صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت آت۔ واجہ فرمائیتی، دلنی علی عمل اذا عملته دخلت الجنة۔ او اللہ رسول صلی اللہ علیہ وسلم، من یک انچیں عملی بگوش گوں ودی کہ ما آئی سرا عمل بکئیں، گڑا ای عمل منا جنت داخل بکا۔ ای عمل بنیادا من جنت حقدار بہ بیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، تعبد اللہ لا تشرک باللہ، کہ اللہ عبادت و بندگی ہنچو بکاں کہ کسیا آئی شریک و مٹ و درور مکاں۔ کس اللہ مقابلہ ہو، اللہ مٹا میار، شرک مکاں۔ دومی نمبر وتقیم الصلاۃ، تو پنچ وقت نماز پابندیا بکاں۔ وتؤتی الزکاۃ، اللہ مال داتا وتی مالانی زکات بکش۔ وتصوم رمضان، اور رمضان المبارک ماہ روچگاں بدار۔ ودی کہ ای کاراں تو کنے، اللہ تعالی ای عمل برکت ترا جنت عطا فرمائیں۔ ای صحابیہ ہوں ودی کہ روگا گشگا لگے، والذی نفسی بیدہ لا ازید علی ھذا ولا انقص منہ، کہ سوگندی ہما ذات ہے کہ آئیے قبضہ قدرت منی جان ہے۔ سوگندی ہما پروردگار ہے کہ آئیے دست قدرت منی ساہیں، نہ ما اشانی سربرا گیش کئیں، نہ اشاں چہ کم کئیں۔ رمضان روچگ، زکات، نماز، ای عبادتانی توکا نہ من گیشی کئیں، نہ من کمی کئیں۔ اے ودی کہ روگا لگے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، من سرہ ان ینظر الی رجل من اہل الجنۃ فلینظر الی ھذا، کہ ہر شخص لوٹی من جنتی یا دنیا توکا دیدار بکیں، گڑا ای دیہاتی شخص بچاری۔ اگر تو لوٹے کہ من جنتی چاری دنیا توکا، گڑا ای دیہاتیا بچارے کہ ای شخص جنتی، پرچہ اشیا اللہ گوما عہد کتا کہ اللہ عبادت کاں، آئیے گوما شریک کسیا نہ کاں، نمازاں پنچ وقت وانی، زکات مالے داں اور رمضان روچگاں داری۔ من گشگائے تو منی دوست واجہاں، اللہ تبارک و تعالی فرمائنی، او ایمان والہاں، من شمئے سربرا روچگ فرض کتا، کما کتب علی الذین من قبلکم، انچو کہ ما گوستگیں مردمانی سرا روچگ فرض کتا۔ لعلکم تتقون، او اے روچگ فرض کنگ مقصد ہمیشے کہ شمئے دلے توکا تقوی پیدا بہ بی، خوف خدا پیدا بہ بی، شمئے دلے گندگیانی صفائی بہ بی، او دلے توکا اللہ ترس بیتی۔ ایاما معدودات، اللہ مہربانی، اللہ فرمانی چیزی روچاں کہ رمضان المبارک من شمئے سرا فرض کتگاں، پورا سال نئیں، 6 ماہ نیاں، 4 ماہ و 2 ماہ نہ، بلکہ سال توکا یک ماہے، آ چیزی حسابی روچاں، برے 29 ہم، برے 30 روچاں۔ دیما اللہ ای بھی رعایت کت، اگر کسی مریضیں، بیماریں، یا کہ آ مسافریں، آ روچگ داشت نہ کا، اللہ آئی واسطہ آسانی فرمائنتا۔ فرمانی، فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر۔ شمئے توکا ہر کس مریض ایں، بیمار ایں، طبیب و ڈاکٹراں، ماہرین آئی را گوشتا، روچگ تئی واسطہ نقصان دہ ایں، یا تو روچگ بہ بے تو مزید بیمار بے، یا تئی بیماری طول کشی، یا تئی وش بوگا، صحت یاب بوگا وہد لگی۔ گڑا اللہ نیمگا چہ آ شخص را اجازت ایں، رمضان روچگ نبی، آئی واسطہ گنجائش۔ او علی سفر، یا یک شخص سفرا انت، مسافریں، آ دریں جاہیا انت، دریں وطنیا انت، در ملکا انت، چونکہ مسافری حالتا انسان یکوئی سفر توکا انت، تکلیفیں، مشقتیں، آئی نندگ، پادایگ، وپسگ پہ پیم نہ انت، او ورگ آئی پہ پیم نہ انت، سحور آئی را بارے رسی یا نہ رسی۔ تو اللہ تعالی آسانی کو کہ مسافر سرا ہوں ای فرض واسطہ من نرمی کتا کہ اگاں آ رمضان روچگ نبی، سفر حالت آئی ءَ را اجازت ہے۔ بلے فعدۃ من ایام اخر، بلے پدا رمضان المبارک روچگانی بدل آئی ءَ اے دگہ روچانی توکا دارگ لازم ہے۔ اے دگہ روچاں پدا آئی ءَ قضا بدا۔ رمضان روچگ معاف بالکل نہ باں۔ مریض اگر صحت مند بو، آ پدا آئی واسطہ روچگ فرض ہیں، قضا دارگ۔ مسافر پدا مقیم بو، لوگا ات، آئی واسطہ روچگانی قضا دارگ فرض ہیں۔ فعدۃ من ایام اخر، اللہ فرمانی ہچو رعایت کتا کہ ضرورت مندیں، بیماریں او تنگ دستیں، مسافریں مردم دگہ روچاں وتی رمضان روچاں پورا بکن۔ زمستان کایاں وشیں روچاں، آئی توکا روچگ دارگ آسانی مریض واسطہ بھی، ہما وہدہ وتی روچگاں پورا بکن۔ وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین، و ہما مردم کہ روچگ گنجائش ہچ پیما نداراں، گڑا آیانی سربرا پدا بھی یک مسکینی نان دیگ، فدیہ دیگی۔ یعنی یک مریض آ روچگ مستقل بوت نہ کاں، طبیب آئی را منع کتا، آئی ہنچی مرض بیماری دوام دائمی بیماری، زندگی کجام بھی موڈ آ روچگ داشت نہ کاں، گڑا اے وڑیں مریض، اے وڑیں لا علاجیں مردم، او آ کہ شیخ فانی آخری عمرہ رست روچگ داشت نہ کاں، اللہ تعالی فرمانی فدیۃ طعام مسکین، گڑا آ فدیہ بداں۔ چی بداں؟ فدیہ بداں، یک مسکینی نان بداں۔ فدیہ مقدار آ 1.75 کلو یا احتیاطاً 2 سیر گلہ اللہ تعالی ناما خیرات بکا، مسکینیا بداں یا ایشی قیمتا بداں۔ ہمیچو کہ صدقہ فطر ہے۔ رمضان المبارک کے تہا روچگ دارانی سرا، بلکہ مسلمانانی سرا صدقہ فطر اوں واجب قرار دیگ بوتا شریعت نیمگا چی۔ صدقہ فطر گوشاں ہر مسلمان عاقل بالغ آئی سربرا زکوٰۃ فرض ہیں یا زکوٰۃ فرض نہیں، بلے آئی کرا ضرورت زندگی چی گیش ہمیچو سامان استیں، اسباب استیں، اگر آئینی قیمتا بجنے، آ 52.5 تولہ چاندی مالیت سرما، گڑا اے شخص سرا صدقہ فطر واجب ہے۔ 52.5 تولہ چاندی مالیت مرچگیں دورا رائج الوقت آ 94,500 کلدار ہیں۔ 94,500 کلدار ہر کسی کرا نقدی حالتا بو، یا آئی ءَ را زکوٰۃ پر بو، یا آئی ءِ کرا نقدی نی، بلے سامان گیشیں زندگی ءِ استاں کہ آ 94,500 کلدار ءَ سر باں، آئی ءِ سربرا صدقہ فطر واجب۔ ضرورت ءَ چہ گیش سامان کجام آں؟ یعنی یک چیزے تئی ضرورت ءِ گیں، بلے دومی ضرورت ءَ گیش ایں۔ سواری، یک سواری تئی ضرورت، دومی ضرورت گیشیں، گڑا آئی سرا صدقہ فطر پرے۔ لوگاں، یک لوگے استی، دومی لوگ آئی ضرورت ءَ گیشیں۔ ہمے پیما وی سی آر، ٹی وی، علماء گوشاں کہ آ ضرورت ءَ چہ گیشاں، حتیٰ کہ اگر کسی سک باز، بازیں گدے پہ وتا دوتکا، فرمائنا کہ شش و ہپت جوڑا آ ضرورت گوشگ بی ای دور توکا، بلے چدو گیش کہ 20 20 جوڑا، 50 50 جوڑا آ ضرورت ءَ چہ گیشاں، آئینی قیمت اگر 94,000 سر بی، آئی سرا صدقہ فطر واجب قرار دیگ۔ صدقہ فطر چچو کہ آ 2 سیر گلہ احتیاطاً کہ آئی قیمت مرچگیں دورا 160 کلداریں، بلے ما احتیاطاً 180 کلدار صدقہ فطر اعلان کتا، پرچا کہ علماء کرام اشی توکا اختلاف دارا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دورا کلو سیر حساب گلہ دیگ نبو، آ کیل حساب گلہ و دان دیگ بو۔ یک کیلی است واجہ کرا۔ نو واجہ فرمات، اگر کسی نائے حساب داں، اگاں مشمش حساب داں، یا کہ آ جو حساب داں، گڑا یک پوریں کیلی کہ آئی را صاع گوشاں، بلائیں درپیا، ہمیشی اللہ راہ خیرات بکن۔ اگر کسی گلہ داں، گلہ گڑا نیم کیل بداں، پرچا گلہ قیمت آ دورا چہ درسی چیزاں گیشترا۔ بلے مرچی دورا اللہ تعالی آسانی کتا، فراوانی، خوشحالی، گلہ ارزان انت۔ آ دورا کشمش و یعنی صاع، یک کیلی کشمش کہ علماء گوشن مرچگی دورا 3.5 سیر بی، 3.5 سیر کشمش قیمت آ 2 کلو گلہ برابرا۔ مرچی کجین 2 کلو گلہ اور 3.5 سیر کشمش۔ تو ہمیں واسطہ علماء کرام فرمائنا کہ آ کیل کہ نیم بوتا، آئیے گلہ واجہ حکم داتگا صدقہ فطر۔ بعض عالم گوشی آ 1.75 کلو ہیں، بعض عالم احتیاطاً گوشن 2 کلو۔ مفتی رشید احمد صاحب فرمائنی کہ نیم کیل آ 2.25 سیر ہیں، 2 سیر و یک پائے۔ ہمیں واسطہ احتیاطاً ما 180 کلدار صدقہ فطر اعلان کتا۔ اللہ تعالی فرمانی، ہر کسی روچگ داشت نہ کن، شیخ فانی ہیں، ہچ گنجائش نہیں روچگانی بدلاں بداری، یا ہنچیں مریض کہ آئی را دائمی مرض گوں، ہچ روچگ داشت نہ کن، گڑا ہر روچگ بدلا یک فدیہ، یعنی 180 کلدار مسکین یا غریبی آرا بدار۔ بعض علماء کرام فرمائنا، ای آیت معنی اشیں کہ شروع ابتدا اللہ تعالی روچگ فرض کتگا، بلے چونکہ غربت بازا و سیریں مردمانا اجازت داتگا یا روچگ دارے یا ہر روچگ بدلا یک صدقہ فطر قدرا فدیہ مسکیناں بدیے۔ نو آیاں کہ غریب اتاں، زر نیستا، آیاں روچگ داشت، آ کہ سیرین اتاں، گنجائش استا، آیاں روچگ بدلا یک فطر، یعنی صدقہ فطر مقدار فدیہ مسکین آرا دا۔ بلے ای حکم پدا رندا اللہ تعالی منسوخ فرمائیں۔ دیما فرمائیں تے، فمن شہد منکم الشہر فلیصم، کہ ہر کسی شمے توکا روچگ داشت کاں، رمضان گندی، آئی سربرا روچگ فرض قرار دیگ بوتا۔ نو گنجائش نے، نو رعایت نے۔ غریبیں شر یا امیریں شر، آئی سربرا روچگ جندے دارگ لازم ہے۔ نو کسی بگوشی کہ من وتی روچگ بدلا زر دئیں، غریبانا روچگ نبی، نا، اے چیز آئی را اجازت نہیں۔ بعض مردمانی دپا اشکتگا کہ خلیجا یا امارات ہرچی کہ شیخ وغیرہ است، رمضان المبارک بی، لتیں اشانی توکا ڈنی ملکا رواں کہ پرچا رمضان انت۔ ادا مستی ءِ، عیاشی ءِ موقع نہ رسی، ڈنی ملکا رواں او وتی روچگانی بدلا زر و پیسہ خیرات کناں، تو روچگانی بدلا زر و پیسہ خیرات قابل قبول نہ انت۔ ہما شخص واسطہ کہ روچگ بوت کن۔ پدا اللہ تعالی یہ حکم را ختم کو۔ وعلی الذین یطیقونہ فدیۃ طعام مسکین۔ اللہ فرمانی، ہر کسا گنجائش ہست، آ وتی روچگ ءِ جاگہ یک مسکین یا فدیہ بداں۔ یا دومی معنی کہ ہر کسی روچگ داشت نہ کاں، بالکل آ انچو مریضیں، بیماریں، گڑا آ چون بکاں؟ ہر روچگ ءِ بدلا یک فدیہ ہی بداں۔ وان تصوموا خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ تعالی فرمانی، بلے اگر شما روچگ بدارے، اے روچگ رمضان المبارک شمے واسطہ سک باز خیر و بلائی چہ پریں، اگاں شمارا علم بوتیں، شما بزانتیں۔ رمضان المبارک ماہ چونیں خیر و برکت ماہ، آئی تا چونیں فضیلت ماہ، چونیں اجر ماہ۔ اشی اگر اجرا را بزانتیں، روچگانی توکا کسی ءَ کمی نہ کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ان فی الجنت بابا یقال له الریان، جنت تہا یک دروازگے اللہ بنائینتا کہ آ دروازگ نام ریان ایں۔ لا يدخل منه الا الصائمون۔ اے دروازگا چہ روچگ داراں بغیر دگہ کسے داخل بوت نہ کن۔ وھدے قیامت روچ بی، فرشتہ آواز دیاں، این الصائمون، روچگ دار کجا ہاں؟ فیقومون، آیاں کہ رمضان المبارک روچگ داشتگاں، اے پاد کایاں او اے جنت ریانیں دروازگا چہ داخل باں۔ فاذا دخلوا اغلق، وھدی کہ اے داخل باں نو اے دروازگ بند کنگ بی۔ فلم يدخل منه احد، کس اشی توکا داخل بوگ اجازت نہ بی۔ اے پروٹوکول، اے اعزاز، اے استقبال، اے شان تن روچگ داریں مومنانی واسطہ بی کہ اللہ جنت آیانا یک خصوصی دروازگی داخل کاں کہ آئی نام ریان ایں۔ ریان گوشاں سیراب بوگا، خوشحال بوگا۔ پرچہ دنیا ءِ توکا تنیگ بوتا، دنیا ءِ تا شدک بوتا، نو اللہ تعالی اے روچگ دارا قیامت ءِ روچا سیراب کاں، خوشحال کاں، فارغ البال کاں۔ دگہ روایتے تا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، من انفق زوجین فی سبیل اللہ، کہ ہر شخص اللہ تبارک و تعالی راہ یک جوڑی سامان خیرات بکاں، دعی من ابواب الجنہ، گڑا آئی را چہ جنت دروازگاں توار جنگ بی۔ یا عبد اللہ ھذا خیر، جنت ہشت دروازگاں و ہر دروازگا چہ توار جنگ بی، آواز جنگ بی، او اللہ بندہ بیا ادا چہ پتر، اے تئی واسطہ خیر ایں۔ ہما شخص کہ اللہ راہا یک جوڑی سامان خیرات بکن، جوڑی گد بن شر، جوڑی چپل بن شر، یا دو جپتیں جانور بن شر، زوجین، ہما کہ جوڑا بباں، اللہ تعالی نام خیرات بکاں وتی گنجائش بقدر۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، آئی را جنت دروازگاں چی توار جنگ بی کہ ادا بیا داخل بو، ادا بیا داخل بو۔ فمن کان من اہل الصلاۃ دعی من باب الصلاۃ، ہر کسی کہ نماز شوقین بوتا، آئی را نماز گوما سک محبت و الفت بوتا، گڑا آئی را نماز دروازگا چی، باب الصلاۃ چی توار جنگ بی کہ بیا تئی جنت داخل بوگے گیٹ، تو گیٹ نمبر فلانی داخل بو۔ انچو گندے بلاہیں بلاہیں تقریب باں، بلاہیں محفل باں، سرمنی باں، یا بلاہیں مردمانی آروس باں، اودا آ محفل گاہ بازیں دروازگی پر، بازیں گیٹ پر، نو ہر کسی گیٹ مختلف، عامیں مردمانی دروازگ اشیاں ادا چی داخل بباں، سرمایہ داریں مردم آ ای دروازگ چی داخل بباں، وزیر و ایم پی ایز و ایم این ایز ای دروازگ چی داخل بباں۔ ہر کسارا ہمائی حیثیت و آئی شان مطابق پروٹوکول دیگ بی۔ جاگہ و ما یکین پترگا درو ہمودا رواں، بلے دروازگ مختلف ہاں، ای آیانی شان و آیانی عزت ظاہر کنگ واسطہ۔ نو جنت توکا ہشت دروازگاں، ہر کا کجام بھی دروازگا چی داخل بی، توکا جنتا رو، بلے ہر کسی شان ہمیچو کہ مستر بی، آ ہما دروازگا داخل کنگ بی۔ واجہ فرمائیں، یک شخصی اگر نماز گوما آئی را محبت سک بوتا، نماز گوما لگاؤ باز بوتا، گڑا دعی من باب الصلاۃ، آئی را چا نماز دروازگا توار جنگ بی۔ ومن کان من اہل الصدقۃ ومن کان من اہل الجہاد، ہر کسیا کہ جہاد گوما شغف بوتا، مجاہد فی سبیل اللہ بوتا، غازی بوتا، اللہ راہ جہاد کتا، دعی من باب الجہاد، آئی را گڑا جہاد دروازگا چے، باب الجہاد چے توار جنگ۔ ومن کان من اہل الصوم، و ہر کسی کہ روچگ دار بوتا، آئی روچگے گوما سک شغف بوتا۔ رمضان علاوہ آئی نفلی روچگ داشتا، پشنبے و دوشنبے آں روچگ داشتا، یا ایام بیض ماہی سے روچ روچگ داشتا، وشیں روچ اتکگاں ذی الحجہ، محرم، آئی روچگ داشتا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، دعی من باب الریان، اے روچگ دارا ریان دروازگا چہ توار جنگ بو۔ روچگ دارانی واسطہ یک مخصوص دروازگے، آئی نام باب الریان ہے۔ یعنی سیراب کنوک، خوشحال کنوک۔ دنیا ءِ توکا روچگ دارا سکی برداشت کتا، تکلیف برداشت کتا، مرچی اللہ تعالی آئی را خوشحال فرمائیں۔ انچو کہ روایت ہے کہ واجہ فرمائیں کہ للصائم فرحتان، روچگ دارا اللہ تعالی دو خوشی، دو مسرت، دو وشی عطا فرمائیں۔ فرحۃ عند فطرہ و فرحۃ عند لقاء ربہ۔ یک خوشی دنیا ءِ توکا افطار و دبوج وہدا اللہ داں، انچی لذتی، انچی تامی، انچی آئی دل ءِ توکا سکون مان کاں کہ اے وڑیں لذت و تام کہ آ روچگ دار دبوج وہدا رسی، ہچ شخص را آ ذائقہ عطا کنگ نبی۔ و دومی خوشی ودی کہ اللہ تعالی گوما قیامت روچا ملاقات کاں، وتی پروردگار گوما دچار کپی، ہما محبوب حقیقی واسطہ کہ آئیا تن برداشت کتا، گژن برداشت کتا، گرم و جل سگتا، آئی خاطرہ وتی لذیذیں ورگ یلا داتگاں، سردیں مشروب یلا داتگاں، آ کہ وتی محبوب دچار کپی، آئی را آ راحت و خوشی رسی، دگہ کسا نہ رسی۔ واجہ فرمائیں تو روچگ دار ریان دروازگا چہ داخل کنگ با۔ ومن کان من اہل الصدقۃ دعی من باب الصدقہ، و ہر کسی کہ آئی صدقہ و خیرات گوما سک محبت بوتا، غریبانی، مسکینانی مدد کتا، آئی را گڑا باب الصدقہ، صدقہ و خیرات دروازگا چہ داخل کنگ بی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں، او اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اگاں ای دروازگانی توکا ہر کا یک دروازگی داخل بی، آئی کار و برابر ہیں، دگہ ضرورت نہ ہیں، بلے چشیں مردم ہست، فهل احد یدعی من تلک الابواب کلها، کہ چشیں عظیم انسان ہا کہ آئی را ای دراہیں دروازگاں چی توار جنگ بی بی؟ آئی اعزاز و شان انچو مزن ہے، ہر کا گوشی بیا ادا چی داخل بو۔ ای دیمگے فرشتہ توار جناں، بیا مئے کرا چی پتر، آ گوشاں مئے کرا چی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، نعم وارجو ان تکون منهم۔ او اے وڑیں مردم ہست منی امت تہا، من امیدیں آیانی توکا یکی تو ئے۔ کئے؟ ابوبکر صدیق، کہ تمام دروازگاں چہ داخل کنگ بی۔ یعنی تئی درسیں عمل کہ مضبوطاں، تئی نماز بھی مضبوط، تئی روچگے توکا بھی تو کامل ہے، تو زکات تا بھی کامل ہے، تو جہاد تا بھی کامل ہے، گڑا دراہیں دروازگاں چہ ترا توار جنگ۔ اللہ کرا دعائیں، پروردگار مارا شمارا جنت دراہیں دروازگانی توکا توار جنوکانی تا شامل بکاں۔ من گوشگا اتوں منی دوست و واجہ، رمضان المبارک خیر و برکت ماہیں، اے روچگے ماہیں، نیکی ماہیں، خوش نصیب مردم اے ماہ چی بھرپور فائدہ چست کاں۔ و ہر کار خیر توکا حصہ بزوری۔ اگر اللہ مال داتا، اے مال، اے ماہ توکا گیشتر خیرات و صدقہ بکا۔ آخری حدیث بیان کئیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارہ کہتے ہیں کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود الناس، کہ اللہ رسول درسیناں چی گیشتر دست پچ تریں انسان بوتا، درسیناں چی گیشتر سخی بوتا۔ وکان اجود ما یکون فی رمضان، بلے رمضان المبارک کہ اتکا، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سخاوت، واجہ نیکیانی تہ دست پچی چدو گیشتر بوتا۔ وکان اجود ما یکون فی رمضان حین یلقاہ جبریل، وھدی کہ جبریل علیہ السلام رمضان ہر شپ و روچ اتکا واجہ گما ملاقات کتا، فیدارسہ القرآن، واجہ را قرآن وانینتا۔ نو وھدے کہ جبریل ءِ گوما واجہ ملاقات بوتا، وکان حین یلقاه جبریل کان اجود من الریح المرسلہ، وھدے کہ اللہ ءِ رسول ءَ جبریل ءِ گوما ملاقات کتا، فرمائنی واجہ ءِ سخاوت و دست پچی چو کشوکیں کوش ءِ پیما گیش بوتا۔ انچو گندے گوات کشی، آ ہشک و تر نہ چاری، روچ نہ چاری، آ سنگ و ڈوک نہ چاری، ہر کسی سرا ای گوات کشی۔ بلوچ تشبیہ دیاں، یکی آپے گوما نا، چی پلانی دست پچے چو آپے وڑا مال خرچ کا۔ آپ چونے آ تچگا ہیں نا، آپ نہ اوشتی تچگا ہیں۔ بلے عرب اللہ ءِ رسول ءِ نام ءَ کہ گراں، آپ ءِ مثال نہ دیاں، چی ءِ مثال دیاں؟ گوات ءِ مثال دا۔ آپ وتی جاگہ، بلکہ واجہ چو کشوکیں گواتا چی گیشتر سخی بوتا۔ آپ ہنگت ہر جاگہ سر نبی، بلے گوات ہر جاگہ سر بی۔ و چشیں وہدے نی کہ گوات مہ کشی، گوات ضرور فضا ءِ توکا موجود ہیں۔ اگر مبی انسان ءِ نفس ساہ بند بی، ختم بی۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم رمضان المبارک ءِ تا گیشتر سخاوت کتا، لہذا اللہ تعالی کسی ءَ را گنجائش داتا، مال داتا، کوشش بکا وتی مالانی زکات ہوں بکشی اے ماہ مبارک ءِ تہا۔ و اللہ تعالی ہر کسا را گنجائش داتا گیشتر آ صدقہ و خیرات بکا۔ زکات نصاب ہمیشیں کہ آ اگر آئی کرا سہر استیں، آ 87 گرام و 480 ملی گرام آئی کرا ہستیں کہ مرچیگیں دور ءِ تہا آ تقریباً 26 سہر و یک گڈگے باں، گڑا آئی سربرا زکات فرض۔ یا 52.5 تولہ چاندی است، آئی سربرا زکات فرض۔ 52.5 تولہ چاندی ءِ جند نی، بلے آئی قیمت 94,500 کلدار آئی کرا است، آئی سربرا زکات فرض۔ لتی مردم استاں، آئی کرا نصاب پورا نہیں سہر ءِ، 20 سہراں، 18 سہراں، بلے چیزے رقم ہوں آئی کرا پیسہ بیا، اے رقم و پیسہ و سہر یک جاگہ کنگ باں، اشانی ریٹ معلوم کنگ بی۔ اگر چاندی ءِ ریٹ یعنی 94,500 کلدار سر باں، آ ہوں اشانی زکات کشگ آئی سرا فرض ہیں۔ ما سک باز سستی کناں، کوتاہی کناں اے مسئلہانی توکا۔ یکے گوشی منی سرا زکات فرض نے، پرچا منی کرا سہر کم مکاں یا کم و چاندیاں۔ اگر سہر تئی کرا کم مکاں، نصاب پورا نئے، 26 سہر و یک گڈگے پورا نئے، بلے چیزے پیسہ تئی کرا ایر، 20,000 کلدار ایر، نو اے پیسہ و سہر یک جاگہ کنگ باں، اشانی قیمت اگر 52.5 تولہ چاندی ءِ مالیت ءَ سر بوش، زکات لازم کشگی۔ اللہ تعالی کرا دعائیں، پروردگار مارا شمارا وتی فرائضانی ادائیگی توفیق عطا بکاں، خصوصاً رمضان المبارک ءِ احترام، آئی قدر کنگ ءِ توفیق بداں۔ وقت گوزان انت، نیم رمضان المبارک تقریباً شتا، نیم پش کپتا، گیشاں چہ گیش کوشش بکنے، وتی پروردگار ءَ راضی بکنے۔ باریں دیمے رمضان پد مئے شمئے نصیب و قسمت ءَ بی یا نہ بی، چچو دوست سنگت بوتگاں، گوستگیں رمضان ءَ موجود اتاں، مرچی مئے شمئے درمیان ءَ نیاں، یا آ گوستگیں وہد ءَ موجود اتاں، شروع رمضان ءَ مارا شمارا آیاں یلہ دات و شتاں۔ زندگی ءَ ہچ بھروسہ نے، ہر وہد ءَ انسان وتی آخرت ءِ سفر ءِ واسطہ تیار بہ بی، رخت سفر ساماناں وتی ساری ءَ بہ بندیت و تیار بکاں۔ ہر وہد ءَ ملک الموت ءِ نیمگ ءَ توار ات، آئی ءَ توار کہ جا، گڑا داعی اجل ءَ لبیک بگوش، پرچا آ پدا موقع نہ داں۔ کجام بھی حالت ءَ ہما ٹیم ءَ ترا چست کاں با، نو اگر آ برسی قاصد اجل ءَ، نو تو بگوش، ہے منی بٹوا بیالیں، گڑا نہ چلی منی دوست واجہ۔ یا من لوگا ریں بٹوا کاریں، یا کمو صبر کریں گداں مٹ کئیں، یا من جان نہ ششتا کمو ناپاک ناں، آ موقع نہ داں، ہما وہدا کہ ترا چست کاں با۔ عقل مندیں مردم ساری ءَ تیاری کاں، جہاز ہما ٹیما بال کنگی، ایچور منٹا آ ٹیک آف کاں، آ ساری ءَ وتی تیاری ءَ کاں، ساری ءَ ایئرپورٹ ءَ رو، سامان ءَ بندی، وتی جان ءَ شودی، او وقت ءَ ساری موجود بی، دانکہ ما پشت مہ کپیں۔ منی دوست واجہاں، اے اجل ءِ موت ءِ سواری کہ گڑا منا و ترا موقع نداں، بہتر ہمیشی ساری ءَ تیاری بکناں۔ اللہ تعالی مارا شمارا درسینا رمضان المبارک ءِ برکتا مئے گناہانا معاف بکاں۔ مئے عزیز رشتہ دار ہرچی کہ ای جہانا چہ شتگاں، اللہ تعالی آیانی گناہانا معاف بکاں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔